جيڪب آباد ۾ ايس ٽي پي پاران ايس ايڇ او سٽي مهدي رضا ٽالپور جي زيادتين خلاف ترقي پسند هائوس کان ريلي ڪڍي پريس ڪلب آڏو دھرنو هنيو. مظاهرين الزام هيو ته ايس ايڇ او سٽي ڪورونا ايس او پيز ۽ لاڪ ڊائون جي آڙ ۾ شهر ۾ ڪاروباري ماڻهن کي تنگ ڪري ڀتو گهري رهيو آهي. هن جو تو ڪجهه ڏينهن اڳ ٽاور روڊ تي ايس ايڇ او ایس ٹی پی کے ضلع اگوان عبدالغفور تھیم کا ایس او پیز لاک ڈاؤن کے نالے سے بھتو گھرو نہ ڈیڑھ کر متس کوڑو کیس داخل کیا ہو. مظاہرین نظام الدین مستوئی، وکیل میر، ہارون رشید سمرو، محمد عمر سولنگی، دلمراد لاشاری بین پولیس خلاف نعرے بازی کئی. احتجاج کندڑ آئی جی سندھی بین کی اپیل کی تو پولیس میں شامل کارن رڈن کے نکالی ڈنی ونے.